یا دافع یا جبار یا قہار حامیم عین سین قاف قاف ہا یا عین صاد الہی بحرمت النبی صلی القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان مسند فاطمہ افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضیل محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید قدر محی الدین قادری جناب سید راغی محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید احمد اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت قدرت معظم سید عبدالفران محمد فاضل الدین قادری راب عرف تفاخر دقارین انور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ربنا لا تؤاخذنا ان نسینا واخطأنا انکا انت الغفور الرحیم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القلب وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين فإذا مرضت فهو يشفين قل هو للذين آمنوا هدى وشفاء ظهر السلام علينا يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله شيئا لله وفرد أمري إلى الله إن الله بصير بالعباد وقاه الله سيئات ما مكر صلى الله تعالى على رسوله خير خلق ولياته وزينة فتحه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا مولانا محمد وعلى آله وصحبه إخوانه أمجاده أزواج ذرياته وأهل بيته